بیان کنوک جمیل بلوچ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، مرچیگیں موضوع مئے یک گناہی بارہ ایں۔ مرچی ما یک گناہی بارہ ءَ ہبر کنیں۔ اے گناہ درستاں چہ مستریں گناہ ایں۔ اے گناہ ءَ بخشگ نیست ایں۔ چی چطوریں گناہی اے کہ آئی ءَ بخشگ نی؟ ما درست زانیں کہ اللہ تبارک و تعالی غفور الرحیم ایں۔ اللہ تبارک و تعالی رحمان الرحیم ایں۔ آئی ءَ چہ باوجود اے گناہ بخشگ نی۔ چی گناہ؟ چطوریں گناہی کہ اللہ تبارک و تعالی آئی ءَ نہ بخشی؟ اے گناہ منی دوستاں شرک ایں۔ شرک یک انچیں گناہی کہ اللہ تبارک و تعالی آئی ءَ نہ بخشی۔ ایشی ءَ چہ پیسر ما لوٹیں شمارا بگوشیں چطور اللہ تبارک و تعالی ایشی ءَ نہ بخشی۔ چیا ما مدام گوشیں کہ اللہ تبارک و تعالی شرک ءَ نہ بخشیت ایں۔ اللہ تبارک و تعالی منی دوستاں درو گناہاں بخشی۔ اگاں مردم توبہ بکن، آئی ءَ ہرچ گناہی کتا اللہ تبارک و تعالی آئی ءَ بخشیت ایں، انچو کہ توبہ بکنت ایں۔ منی دوستاں، مئے عقیدہ اہل سنت والجماعہ، اگاں مسلمان آ کہ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ کاری، مثال مزنیں گناہ کنت ایں، توبہ نعوذ باللہ، اگاں زنا کت ایں، اگاں شرابی مردمے، ہمے حالت ءَ بمیرت ایں، آ دوزہ ءَ داخل کنگ بی۔ آ مردم جہنم ءَ داخل کنگ بی، وتی سزایاں زیریت ایں جہنم ءَ، گڑا جہنم ءَ چہ در کنگ بی، پدا جنت ءَ داخل کنگ بی۔ چیا؟ آ مسلمانے، آئی ءَ گناہ کتا، بل کفر نہ کتا۔ وہدے کہ آئی ءَ وتی سزا زرتا، گڑا در کنگ بیت جہنم ءَ چہ، چہ جنت ءَ داخل کنگ بی۔ بلے شرک ءَ انا۔ اگاں مردم شرک بکنت ایں، شرک ءِ حالت ءَ بمیریت ایں، گڑا آ ابدی آباد جہنم ءِ توکا بی، در نیئے۔ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ بیاریت ایں، نماز بکن، زکات بدن، حج بکن، اشاں گوں اگاں شرک بکنت ایں، آئی ہچ اعمال قبول نہ باں۔ آ اگاں دنیا ءِ توکا توبہ مکنت ایں، ہمے حالت ءَ بمیری شرک ءَ، آ ابدی آباد جہنم ءِ توکا خالد مخلد بیت ایں، جہنم ءِ توکا در کنگ نہ بی۔ چیا؟ آئی ہچ اعمال آئی کارا نیاینت ایں۔ ہمے واسطہ منی دوستاں ما گوشیں کہ شرک ءَ اللہ تبارک و تعالی نہ بخشی۔ شرک ءِ نہ بخشگ ءِ معنی ہمشی، اگاں دنیا ءِ توکا توبہ مکن، اگاں ہمے حالت ءَ بمیریت ایں، توبہ مکن، آ ابدی آباد گڑا جہنم ءِ توکا بی۔ شرک چی چیزا گوشگ بی؟ چیا باز مردم گوشی شما مدام چہ شرک، شرک، شرک چی ئے؟ چطور مردم اللہ گوں تبارک و تعالی شرک کن؟ خاص کر ما مسلمانیں، ما شہادت کاریں، ما روچی پنچ ٹیما نماز کنیں، ما زکات دئیں، ما حج کنیں، چی شرک؟ ما و شرک نہ کنیں، ما و بتانی عبادت نہ کنیں، ما و آس عبادت نہ کنیں، ما یکیں اللہ تبارک و تعالی عبادت کنیں۔ شما مدام گوشے شرک، شرک منی دوستاں چی چیزا گوشگ بی؟ شرک ہمے چیزے کہ اللہ عبادت تو کسی شریک بکنے اللہ گوں۔ مئے ملکا نقشہ پلانی منی ملک شریک ایں، بزاں آئی حصہ ہستے نا ملک توکا۔ ہمے ڈولا منی دوست شرکا، اگاں اللہ عبادت تو کسی ہور بکنے، تو بزاں آئی شریک کتا اللہ تبارک و تعالی۔ شرک منی دوستاں اللہ تبارک و تعالی فرمائنتے، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ فرمائنی اللہ تبارک و تعالی کہ اللہ تبارک و تعالی شرک نہ بخشی۔ اللہ تبارک و تعالی شرکا نہ بخشی، دگہ سجیں گناہاں بخشی، مگر شرکا اللہ تبارک و تعالی نہ بخشی۔ اللہ تبارک و تعالی سورۃ الانعام توکا وہدی کہ وتی 18 پیغمبر تعریف کتا، پدا آیاں چہ رند اللہ فرمانی آیتا، ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون۔ اللہ وتی 18 پیغمبرانی تعریف کو سورۃ الانعام توکا۔ پدا اللہ تبارک و تعالی فرمائنی، گوشتے، اے 18 پیغمبراں اگاں منا گوں شرک بکتے، ما اشانی ہچ اعمال قبول نہ کتگا۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، ولقد أوحي إليك وإلى الذين من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين۔ اللہ مخاطبہ کنگے مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سورۃ الزمر توکا۔ گوشتے اللہ تبارک و تعالی فرمائنی، اے محمد، ما تئی سرا وحی نازل کتا، ترا چی پیسر پیغمبرانی سرا وحی نازل کتا۔ اگر شما شرک بکتی، ما شما ہچ اعمال قبول نہ کتگا۔ شما ہچ اعمال قبول نہ کتگا۔ اللہ تبارک و تعالی کیاں گوشگے؟ پیغمبراں گوشگے۔ گڑا منی دوستاں، آ مردم اگر شرک بکن اللہ تبارک و تعالی گما، آئی ہچ اعمال قبول نہ بی۔ نہ آئی نماز قبول باں، نہ آئی زکات قبول باں، نہ آئی حج قبول باں، ہچ قبول نہ بیتے آئی کرا تبارک، اللہ کرا تبارک و تعالی۔ انچو من کہ باز مردم گوشی ما شرک نہ کنیں، ما مسلمان بتانی عبادت نہ کنیں، ما الحمدللہ اللہ عبادت کنیں۔ بیا منی دوستاں، من لہتی شمے مثال شمے واسطہ پیش کناں۔ چاریں ما مسلمان بازیں شرک کنگے اگہ انا۔ اولی مثال، مثلاً دعائے لوٹگ۔ دعائے لوٹگ یک عبادتی، جائز نہیں بغیر اللہ کرا کسی دعا لوٹے۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث فرمائنی، الدعاء هو العبادة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتن دعا عبادتی، دعائے لوٹگ یک عبادتی، جائز نہیں کس ہور کنے گو اللہ تبارک و تعالی گما۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ اللہ فرمائنی، منی کرا منی بندہاں دعا بلوٹے۔ آ کہ تکبر کن، منی کرا دعا نہ لوٹی، گڑا آئی جاگہ جہنمی۔ گڑا منی دوستاں، اگاں مارا دعا لوٹگی، کئی کرا لوٹے؟ یکیں اللہ کرا۔ وہدی کہ تو دستاں چست کنے، ما گو یا رسول اللہ، مئے شفاعت بکن۔ اگاں یا چیا بازیں ملکاں، کراچی ء ملکاں گوشاں، یا چی داتا گند بخش، ہاں؟ یا عبدالقادر جیلانی، یا حسن، یا حسین، اے جائز نہ، اے درو شرکاں۔ اگاں ترا لوٹگی یکیں اللہ کرا تبارک و تعالی بول۔ اگاں تو کسی ہور بکنے اللہ تبارک و تعالی گما، تو بزاں یک مزنیں شرکے کتا۔ تئی ہچ اعمال قبول نہ بنت اللہ کرا تبارک و تعالی۔ و اللہ تبارک و تعالی فرمائنیت سورة المؤمنون، ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون۔ اللہ فرمائنی تبارک و تعالی گوشتے، آ کہ بغیر منا چی دعا لوٹی، بندہانی کرا دعا لوٹی، ملائکتان کرا دعا لوٹیتے، آ کافری۔ اللہ تبارک و تعالی قرار دیگیں کہ گوشتے آ کافری، آ دین اسلام خارجی، آئی ہچ قبول نہ بیتے اللہ کرا تبارک و تعالی۔ ہرچ نمازی بکن، ہرچ عبادتی بکن، آئی ہچ قبول نہ بنتے اللہ کرا تبارک و تعالی۔